کلیں راج ءَ گوں دزبندی انت کہ بلوچی زبان ءِ گشندہ عبداللہ ثنا ءِ کمک ءَ پہ وتی وس ءُ واک ءَ بہ کناں۔ بلوچی زبان ءِ نامداریں گشندہ عبداللہ ثنا ءِ جاور شر نہ انت۔ اے وہدی سیول اسپتال کراچی ءَ انگہ بے ہوش انت، آئی ءَ جگرانی نادراہی انت، جگری ٹرانسپلانٹ لوٹاں۔ پہ ٹرانسپلانٹیشن ءَ کم چہ کم 70، 80 لکھ کلدار درکار بیت۔ ہنی آئی ءِ جگراں آپ زرتگ، ڈاکٹر آہانی کشگ ءِ جہدایاں۔ بلوچ ازمکاراں ابید چہ بلوچ راج ءَ دگہ کس نیست۔ سرکار کشیت ءُ میتاں نہ دنت، مئے واجہیں وزیر ءُ گزیر بزگ انت ءُ چہ وتا گیش نہ انت۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ ماں واٹس اپ ءَ فنڈ رائزنگ کمپینے بندات کتگ، گوں دنیا ءِ کل بلوچاں دزبندی انت کہ آ عبداللہ ثنا ءِ مالی کمک ءَ بہ کن انت۔ عبداللہ ثنا ہما خودداریں ازمکار انت کہ تنیگہ اشی ءَ کسی دیم ءَ وتی دست ٹال نہ کتگ انت، بلے لہتے وہد انت کہ نادراہی ءِ آماچ انت۔ اے درگت ءَ من سلام کناں سنگت ایڈووکیٹ، شاعر، انسان دوست خلیل رونق ءَ کہ عبداللہ ثنا ءِ واستہ کمکی جاری جت۔ بلے ہمے نیام ءَ کہ خلیل رونق ءِ جہد پہ کمک ءَ جاری اتاں، سرکار ءِ عکسے گوں عبداللہ ثنا ءَ گندگ بوت۔ ایف سی ءِ دروشم ءَ جاری جتگ ات کہ عبداللہ ثنا ءِ علاج ءِ ذمہ داری ءَ ما زوریں۔ پدا بلوچ سیاستکار لالا رشید دشتی ءَ ہم جار جت کہ من چہ بلوچستان ءِ وزیر اعلی جام کمال صاحب ءَ پہ عبداللہ ثنا ءِ علاج ءَ 5 لکھ کلدار ءِ ڈیمانڈ کتگ۔ عبداللہ ثنا ءِ علاج نوں زوت بیت۔ وہدے سرکار ءِ نیمگ ءَ دو دیم ءَ جار جنگ بوت، گڑا ایڈووکیٹ خلیل رونق ءُ پروفیسر رؤف راز ءَ کہ کمکی جاری جتگ ات، بند ہمے واستہ کت کہ وہدے سرکاری علاج کن، گڑا لس مخلوق مارا بہتان جنت کہ چندہ پہ چیا۔ اگاں 4 کلدار مچ کنگ بوت ءُ خلیل رونق ءُ رؤف راز ءِ برکت ءَ آ سرکار ءِ جار ءَ پد بند بوتاں۔ گوں ہمے سرکاری جار جنوکاں دزبندی انت کہ وتی قولانی پدا بوشتاں۔ عبداللہ ثنا ءِ علاج ءِ واستہ کمک جم کنگ ءِ ہاترا چہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگ ءَ واٹس اپ گروپے ءِ دروشم ءَ فنڈ رائزنگ کنگ بوہگ ءَ انت ءُ اے درگت ءَ الم ءَ ہمراہداری بہ کن ئے۔ واٹس اپ ءِ لنک جہل ءَ ڈسکرپشن ءَ ایر انت۔ بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد عبداللہ ثنا ءِ طبیعت سک ناجوڑ انت۔ بے ہوش انت، اے ساہت ءَ ایمبولینس ءِ سرا کراچی ءَ آرگ بوہگ ءَ انت۔ چہ اوست ءِ نیمگ ءَ آئی ءِ کمک ءُ ہمراہداری کنگ بیت۔ گوں بلوچ راج ءَ دزبندی انت کہ اے گرانیں ساہت ءَ پہ عبداللہ ثنا ءِ علاج ءِ واستہ اوست ءِ الم ءَ کمک ءُ ہمراہداری ءَ بہ کن انت۔ ہر واجہ ءُ بانکے کہ کمک ءُ ہمراہداری کنگ لوٹی، اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نمائندہاں گوں الم ءَ نزیکی بہ کن۔ نمائندہانی کانٹیکٹ نمبر چو اے وڑایاں: بلوچستان 0092330556050، بحرین 0097333744383، قطر 0097455167999، پنجگور 0092334283218، تربت 0092324805037، گوادر 0092316275193، ایران 0098915346900 6۔ Account number PK63JSBL91730000146147۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان ءِ نمائندہانی کانٹیکٹ نمبر ہوں جہلا ڈسکرپشن ءَ ایر انت۔ اگاں کسے نزیکی کنگ لوٹی تہ ہمے نمبراں گوں رابطہ بکن۔ شرپداریں چاروکاں، بلڈ کینسر ءِ نادراہ ماہ جان ءَ پہ ہون میرو ٹرانسپلانٹ ءِ واستہ 50 بلڈ ڈونر سک لازم انت۔ گوں توامیں انسان دوستیں مردماں دزبندی انت کہ اے نیکیں کار ءَ گوں ما ہمراہداری بکناں۔ ہسپتال NIBD مین کیمپس، رابطہ نمبر 03162015640۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔